الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا نبي الله. الصلاة والسلام عليك يا نبي الله. وعلى آلك وأصحابك يا نور الله. وعلى آلك وأصحابك يا نور الله. نويت سنة الاعتكاف۔ نويت سنة الاعتكاف۔ فرمان مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، تم جہاں بھی ہو، مجھ پر درود پاک پڑھو کہ تمہارا درود مجھ تک پہنچتا ہے۔ سبحان اللہ۔ صلوا علی الحبیب۔ صلی اللہ تعالیٰ۔ صلی اللہ تعالیٰ علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فرمایا، تساں جتھے ہی ہو، میری ذات پاک تے درود و سلام پڑھو۔ سبحان اللہ۔ عاشقیں دا درود میں خود سݨداں، تے جیڑھے ٻئے بندے پڑھدے ہن، فرمایا، انہیں دا درود شریف ہی میں تک پہنچ ویندے۔ سبحان اللہ۔ تو اللہ تعالیٰ تہاکوں، اساکوں، ہر مسلمان کوں کثرت نال زیادہ توں زیادہ درود شریف پڑھݨ دی توفیق عطا فرمائے۔ آمین۔ محمد نامی ہک آدمی سارا سال اے نماز نہ پڑھدا۔ اللہ اکبر۔ جدوں رمضان شریف دا برکت والا مہینہ آندا تو اے پاک صاف کپڑے پیندا، پنج وقت پابندی دے نال نماز ادا کریندا، اور پچھلے سال دے جیڑھے قضا نمازاں ہوندیاں ہن، او وی ساریاں ادا کر ݙیندا۔ سبحان اللہ۔ لوکیں اینوں پچھیا، توں ایویں کیوں کریندیں؟ اوں جواب ݙتا، اے مہینہ رحمت، برکت، توبہ تے مغفرت دا ہے۔ سبحان اللہ۔ شاید اللہ تبارک و تعالیٰ میرے ہی عمل دی وجہ توں میکوں معاف فرما ݙیوے۔ سبحان اللہ۔ جݙوں اوں شخص دا انتقال تھی ڳیا، او بندہ فوت تھی ڳیا، تو کہیں اوکوں خواب وچ ݙٹھا تو پچھیا، ما فعل اللہ بک؟ حال سݨا، اللہ تعالیٰ نے تیرے نال کیا معاملہ فرمایا؟ اوں بندے نے جواب ݙتا، میں رمضان شریف دا احترام کیتم، اللہ تبارک و تعالیٰ نے میری بخشش فرما ݙتی۔ سبحان اللہ۔ درۃ الناصحین، صفحہ نمبر 8۔ سبحان اللہ۔ تو پتہ لڳا، جیڑھا بندہ وی رمضان شریف دا ادب کریندے، احترام کریندے، اللہ تبارک و تعالیٰ اوکوں بخشش دا پروانہ عطا فرمیندے۔ سبحان اللہ۔ اے اللہ پاک دی کرم نوازی ہے کہ جنہیں اتے کرم نوازی فرماوے۔ لیکن ہی حکایت کوئی ایں نہ سمجھے کہ بھئی اساں ہی سارا سال بعد نمازاں چھوڑ ݙیوں اور رمضان شریف آمسے تو نمازاں اوہی پڑھسوں تے رمضان شریف والے پڑھسوں۔ فرمایا ایں نہ، اے اللہ تعالیٰ دے راز ہے، جنہیں کوں چاہے بخش ݙیوے، جنہیں کوں چاہے عذاب ݙیوے، اوندی مرضی ہے۔ پارہ 3 سورۃ البقرہ آیت نمبر 284 ہے۔ اللہ پاک نے ارشاد فرمایا، فیغفر لمن یشاء ویعذب من یشاء۔ تو جنہیں کوں چاہسے اللہ تبارک و تعالیٰ اپݨے فضل دے نال اہل ایمان کوں بخش ݙیسے۔ سبحان اللہ۔ اور جنہیں کوں چاہسے اپݨے عدل دے نال سزا ݙیسے۔ اللہ اکبر۔ تو بے حساب بخش کے ہیں بے شمار جرم، دیتا ہوں واسطہ تجھے شاہ حجاز کا۔ سبحان اللہ۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالیٰ علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ترے چیزیں کوں اللہ پاک نے ترے چیزیں چ لکا کے رکھے۔ اللہ پاک نے اپݨی رضا کوں نیکی چ لکا کے رکھے۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے اپݨی ناراضگی کوں گناہ چ لکا کے رکھے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ نے اپݨے ولییں کوں اپݨے بندیاں دے وچ لکا تے رکھے۔ سبحان اللہ۔ یعنی کیا مطلب؟ کوئی چھوٹی جو نیکی ہے، کوشش کرو جو اوہا نیکی اساں کر گھنوں۔ تھی سڳدے اللہ تعالیٰ ہوں نیکی دے صدقے تہاݙی بخشش فرما ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، کوئی گناہ ہے، بھاویں چھوٹا ہے، کوشش کرو ہیں گناہ توں بچ ونڄو۔ تھی سڳدے ہیں گناہ دی وجہ توں اللہ تعالیٰ ساݙی پکڑ فرما گھنے۔ سبحان اللہ، اللہ اکبر۔ تو فرمایا، ہیں طرح اللہ پاک نے اپݨے بندے کوں اپݨے ولییں اچ لکا ݙتے، تاکہ ہر بندہ ہر بندے دا قدر کرے، احترام کرے۔ تھی سڳدے مطلب ایہو اللہ دا ولی ہووے۔ بے شک، سبحان اللہ۔ تو اللہ پاک مہربان ہے۔ اللہ پاک نے اتنے کرم نوازیاں فرمائے کہ بخاری شریف دی روایت ہے، ہک عورت کوں صرف اللہ پاک نے ہیں واسطے بخش ݙتے کہ ہوں عورت نے ہک پیاسے کتے کوں پاݨی پلایا۔ بے شک۔ کتے کوں پاݨی پلایا، اللہ پاک نے ہوں عورت دی بخشش دا پروانہ عطا فرمایا۔ سبحان اللہ۔ امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ بہت بڑے عالم گزرے۔ بے شک۔ بہت بڑے محدث گزرے۔ آپ لکھدے ٻیٹھے، لکھدے لکھدے قلم دے اتوں نب جیڑھی ہوندی ہے، اتھی ہک مکھی آ ٻیٹھی ہے۔ تو آپ رحمۃ اللہ تعالیٰ علیہ قلم کوں روک ݙتے نے، ہیں نیت نال جو مکھی کوں مطلب پیاس لڳی ہووے، تریہہ لڳی ہووے، چلو پی گھنے۔ سبحان اللہ۔ ہیں کوں رڄ تھی ویسے، اوندے بعد میں لکھ گھنساں۔ تو مکھی او مس پی تے چلی ڳئی۔ امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ انتقال فرما ڳئے۔ انتقال دے بعد انہیں کوں کہیں خواب ݙٹھا، پچھیونیں سئیں، ما فعل اللہ بک، حال سݨاؤ، اللہ پاک نے تہاݙے نال کیا معاملہ فرمایا؟ تو فرمیندے، بس اللہ پاک نے ہوں مکھی دی وجہ توں میری بخشش فرما ݙتی۔ سبحان اللہ۔ کہ میں ہوں کوں پاݨی پلائے، ایہو مس پلائی ہے، جو وی اوندی پیاس ختم تھی ونڄے۔ میں اللہ تعالیٰ دی مخلوق دے اتے رحم کیتا ہے، اللہ پاک نے میرے اتے رحم کیتا ہے۔ سبحان اللہ۔ اللہ پاک نے ہوں مکھی دی وجہ توں میرے کوں بخش ݙتے۔ سبحان اللہ۔ تو ہیں طرح اے جیڑھے جانور ہوندے، کیڑے مکوڑے ہوندے، انہیں دے بندہ خیال کرے۔ جانور بندہ پلیندے، ول انہیں دے حقوق ہوندے، انہیں دا پاݨی دا خیال ہووے، انہیں دے کھاوݨ پیوݨ دا خیال ہووے، انہیں دی دھپ دا، چھاں دا، انہیں چیز دا خیال ہووے، انہیں واسطے وی جا صاف ستھری صحیح ہووے، تاکہ انہیں تکلیف نہ تھیوے۔ سردی واسطے علیحدہ انتظام ہوندے، گرمی واسطے علیحدہ انتظام۔ تساں ماشاءاللہ مال پلیندے، تساں زیادہ ڄاݨدے ہوسو۔ تو بہرحال انہیں چیزیں دا خیال کرݨا چاہیدا ہے۔ تے جیڑھا ہیندے نال ہی رحم کریسے نا، اللہ تعالیٰ دی مخلوق نال رحم کریسے، بے زبان ہے، تو فرمایا، تساں ہیندے دے اتے رحم کریسو، اللہ تعالیٰ تہاݙے اتے رحم فرمیسے۔ سبحان اللہ۔ اور ہک حدیث پاک وچ آندے کہ ہک شخص نے رستے دے وچوں ہک درخت ہیں واسطے ہٹا ݙتا تاکہ لوگیں کوں آندے ویندے تکلیف نہ تھیوے، یعنی درخت بالکل روڈ وچ ہا، ایݙو آوے نے اوکوں تکلیف، پروں آوے نے انہیں کوں تکلیف۔ ہک بندے سوچیا، یار بیچارے مسافر آوݨ ونڄݨ والے کوں تکلیف تھیندی ہے، کیوں نہ اے میں درخت کوں رستے والا جیڑھا ادھ حصہ کرے کٹ چھوڑاں۔ ہوں او درخت کٹ ݙتا۔ اللہ تبارک و تعالیٰ نے مسلمانیں دی خیر خواہی دے صدقے ہوں بندے دی بھی بخشش فرمائی۔ سبحان اللہ۔ تو ہیں طرح کہیں کوں قرضہ گھنݨا ہووے تو فرمایا ہوں قرضے دے وچ نرمی کرݨ دی وجہ نال وی اللہ تبارک و تعالیٰ بخشش فرما ݙے۔ سبحان اللہ۔ مژدہ باد اے عاصیو، ذات خدا غفار ہے۔ تہنیت اے مجرمو، شافع شہ ابرار ہے۔ سبحان اللہ۔ صلوا علی الحبیب صلی اللہ تعالی علی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو انہیں واقعات توں، انہیں حکایات توں، انہیں روایات توں اے پتہ چلدے کہ اللہ تعالیٰ چاہے تے چھوٹے چھوٹے نیکی دی وجہ بخش ݙے۔ سبحان اللہ۔ چاہے تے چھوٹے چھوٹے گناہیں دی وجہ پکڑ ہی فرما سڳدے۔ آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، کجھ لوگیں دے ہونٹ کٹیندے پئے ہن۔ اللہ اکبر۔ میں جبریل علیہ الصلوٰۃ والسلام توں پچھیا کہ اے جبریل، اے کون ہن؟ تو جبریل علیہ السلام نے عرض کیتی، سوہݨا، اے او لوگ ہن جیڑھے لوگیں دے درمیان چغل خوری کریندے ہن۔ اللہ اکبر۔ چغل خوری کریندے ہن۔ ہک دی ڳالھ سݨ تے ول ݙوجھے بندے کوں، تریجھے کوں لڑواوݨ واسطے وچ ڳالھ پھیلا ݙیندے ہن۔ چغل خور۔ آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، کجھ لوگیں کوں زبانیں دے نال لٹکایا ڳیا۔ میں پچھیا، اے جبریل، انہیں لوگیں دے بارے میکوں ݙسا، اے کون ہن؟ عرض کیتی، سوہݨا، اے او لوگ ہن جیڑھے بلا وجہ لوگیں دے اتے الزام لیندے ہن۔ شرح الصدور، صفحہ نمبر 182۔ تو ݙیکھو، چھوٹے چھوٹے نیکیں نال ہی اللہ تعالیٰ بخشیندا پئے، اور چھوٹے چھوٹے گناہیں نال پکڑ ہی سٹیندا پئے۔ فیغفر لمن یشاء ویعذب من یشاء، جیں کوں چاہے بخش ݙیوے، جیں کوں چاہے عذاب ݙیوے۔ وہ مرضی دا مالک ہے۔ حضرت سیدنا عمرو بن شرحبیل رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمیندے کہ ہک ایجھا شخص انتقال کر ڳیا جیں کوں لوگ متقی نیک سمجھدے ہن۔ جݙوں اونکوں دفن کر ݙتا ڳیا تو اوندی قبر دے وچ عذاب دے فرشتے آ پہنچے اور آکھݨ لڳے، اساں تیکوں اللہ تعالیٰ دے عذاب دے 100 کوڑے مریسوں۔ او بندہ خوف تھی تے آکھݨ لڳا، میکوں کیوں مریسو؟ میں تاں پرہیزگار آدمی ہاں، میں تاں نمازی آدمی ہاں۔ تو فرشتے آکھے، چلو 100 نہ، 50 مار گھنوں۔ مگر او بندہ بحث کریندا رہ ڳیا، میکوں نہ مارو، میرا کیا قصور ہے؟ فرشتے آکھے، چلو ہک مریسوں، اور ہک کوڑا اوں بندے کوں مار ہی ݙتا۔ جیں کوڑے دے نال اوندی قبر وچ بھا بھڑک اٹھی۔ ساری قبر بھا آلی تھی ڳئی اور بندہ سڑ تے کیری تھی ڳیا۔ اللہ اکبر۔ ول اللہ تعالیٰ دی قدرت ہے، جیویں مریندے ول زندہ ہی کر سڳدے۔ ول اللہ تعالیٰ ہوں کیری کوں حکم ݙیسے، اے کیری دوبارہ انسان بݨ ونڄ۔ ول ہوں جان آویسے، روح آویسے، ول او دوبارہ زندہ تھیسے۔ سبحان اللہ۔ او جیڑھا زندہ تھیسے، ول درد نال روندا ہویا او آکھسے، آخر میکوں کیوں ماریا ڳئے؟ میری سزا کیا ہے؟ کیا میرا جرم ہے؟ اوکوں آکھیا ویسے، ہک ݙینہہ توں بغیر وضو دے نماز پڑھی ہے۔ اللہ اکبر۔ اور ہک ݙینہہ ہک مظلوم تیرے فریاد چا تے آیا ہا، اور توں طاقت ہی رکھیندا ہئیں کہ اوندی مدد کریں، لیکن توں مدد نہیں کیتی، ہیں واسطے اللہ پاک نے تیکوں قبر دے وچ سزا ݙتی۔ اللہ اکبر۔ یعنی ہک تاں بغیر وضو دے نماز پڑھیوس، ݙوجھا کہیں مظلوم دی مدد نہ کیتوس۔ اے ݙو گناہ۔ ایں واسطے تہاکوں یاد ہوسے ہک جمعہ دے اتے ایہو واقعہ بیان کر تے آپاں وضو دے مسائل بیان کیتے ہن۔ بابا وضو دا خیال کرݨا ہے، وضو دے چار فرض ہن، صحیح طرح تے انہاں کوں ادا کرݨا ہے۔ بغیر وضو دے نماز نہیں پڑھݨی۔ بھل چک کے متاں کوئی بندہ شروع تھی ونڄے، خیال کرݨا ہے ایندا۔ جیسے بھلی ونڄے تاں تنجو۔ ہاں، ول یاد آسے، ول دوبارہ وضو کر تے پڑھسے۔ ول پڑھے۔ جی ہاں۔ کیونکہ تھی نہ تھجو۔ نماز نہ تھی۔ ہاں۔ ہیں طرح تے ناپ تول ایندے وچ بھی بندہ خیال کرے۔ اے جیڑھا واقعہ بیان کیتے سے، اے شرح الصدور صفحہ نمبر 150 ہے۔ حضرت سیدنا حارث محاسبی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندے، ہک کیال، یعنی غلہ تولݨ والا، ہیں کم کوں چھوڑ تے، ناپ تول کوں چھوڑ تے اللہ تعالیٰ دی عبادت تے مشغول تھی ڳیا۔ جدوں او مر ڳیا تو بعض اوندے دوستیں نے اوکوں خواب وچ ݙٹھا تو پچھیا، ما فعل اللہ بک، اللہ تعالیٰ نے تیرے نال کیا معاملہ فرمایا؟ اوں آکھیا، میرا او تلاوڑا جیں میں سودا وغیرہ تول تے ݙیندا ہاں، میری بے احتیاطی دی وجہ توں اوندے وچ مٹی ڄمدی ڳئی۔ تو فرمایا، میں لاپرواہی دی وجہ توں اوکوں صاف نہ کر سڳیا۔ بس مٹی تھوڑی تھوڑی ڄمدی ڳئی، اور میں وزن جیڑھا تلیندا ہاں، مٹی دی وجہ توں جیں گاہک کوں ݙیندا ہاں، اوندا تھوڑا وزن گھٹ تھی ویندا ہا۔ تو فرمایا، ہیں قصور دی وجہ توں اللہ پاک نے میکوں عذاب دے وچ گرفتار فرمایا۔ اللہ اکبر۔ اخلاق الصالحین، صفحہ نمبر 56۔ ݙیکھو کتنے باریکیاں ہن۔ ہاں، صحیح، بالکل۔ خیال کرݨا چاہیدا ہے، احتیاط کرݨی چاہیدی ہے۔ بس حقوق اللہ، حقوق العباد، ہیندے معاملے اچ بندہ تمام احتیاط کرے، اللہ تعالیٰ نوں معافی منگدا رہے، بندے نال پیار محبت نال رہے۔ ہݨ انہیں کوں آکھے، بابا کوئی غلطی کمی بیشی تھی ونڄے، اللہ دی رضا واسطے سب معاف کر ݙتا کرو۔ انسان ہے، آخر خطا تھی ویندی ہے۔ روح البیان دے وچ جیڑھا شخص ناپ تول دے وچ خیانت کریندے، فرمایا قیامت دے ݙینہہ کوں دوزخ دے گہرائیاں وچ جھکائیں سٹیا ویسی۔ اللہ اکبر۔ ول بھا دے ݙو پہاڑیں دے درمیان وچ ہوں بندے کوں ٻلہا ݙتا ویسے، ہیݙو ہی بھا ہوسے، ہیݙو ہی بھا ہوسے۔ ول حکم تھیسے، انہیں پہاڑیں کوں ناپو تے تولو۔ ادھ وچ ٻلہا ݙتا ویسے، فرمایا ہݨ ہیکوں تول، ہیکوں تول۔ جدوں تولݨ دی کوشش کریسے، بھا ہوں بندے کوں ہوں ٹائم اتھی جلا کے رکھ ݙیسے۔ اللہ اکبر۔ تفسیر روح البیان، جلد نمبر 10، صفحہ نمبر 364۔ بے شک۔ حضرت سیدنا وہب بن منبہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمیندے ہن، بنی اسرائیل دے ہک نوجوان نے ہر قسم دے گناہ نوں توبہ کیتی، ول 70 سال تک مسلسل عبادت کریندا رہیا۔ سبحان اللہ۔ 70 سال۔ پتہ ہے ہݨ آپاں جو کہیں دی عمر 70 سال تھیندی ہے، کوئی نہ۔ تے ہوں بندے کوں اللہ تعالیٰ نے اتنی عمر ݙتی ہے اور 70 سال ہوں عبادت کیتی ہے۔ کیجھی عبادت کیتی ہے؟ ݙینہہ کوں روزہ رکھیندا، رات کوں جاڳ تے عبادت کریندا۔ ہوں بندے دے تقویٰ دا اے عالم ہا کہ چھاں دے تلوں نہ ٻہندا ہا، پر نہ کوئی عمدہ غذا کھاندا۔ یعنی جو دل آکھدا یار فروٹ کھا گھنوں، شربت پی گھنوں، روزے جو بندہ رکھیندے اور شام کوں دل کریندے نا، یا فلانی شے ہووے، فلانی شے ہووے۔ تو فرمایا وہ اتنا پرہیزگار بݨ ڳیا، وہ آکھے نہ بابا چھاں دی لوڑ ہی کوئی نہیں، چھاں نہیں بچے، سخت گرمیاں ہوون بھاویں سردیاں ہوون۔ عمدہ غذا دل جو کرے ولا ہی نہ کھاوے، نہ بھئی، بس اللہ تعالیٰ نے معاف فرما ہے۔ ہی کیا؟ سبحان اللہ۔ فرمایا جدوں اوندا انتقال تھی ڳیا تے اوندے بعض دوست نے اوکوں خواب وچ ݙٹھا، پچھیا، ما فعل اللہ بک؟ حال سݨا، اللہ تعالیٰ نے تیرے نال کیا معاملہ فرمایا؟ ہوں بندے آکھیا، اللہ تعالیٰ نے میرا حساب کیتے اور میرے سارے گناہ کوں معاف فرما ݙتے، مگر آ ہک تنکا، ہک تیلی، جیں کوں میں اوندے مالک دی مرضی دے بغیر چا گھدا ہم تے اپݨے ݙند اوں نال صاف کیتا ہم۔ اوہ تیلی ہوں مالک نوں معاف کراوݨ بھل ڳیا۔ افسوس، صد افسوس کہ ہوں تیلی دی وجہ توں اڄݨ تک میں جنت تے داخل نہیں تھی سڳیا۔ اوں اللہ پاک نے کرم نوازی فرما ݙتی ہے۔ سبحان اللہ۔ میرے واسطے جنت مقدر فرما ݙتی ہے، لیکن میرے کوں روکی کھڑے۔ ہیں واسطے بھئی جیں بندے دی تیلی چاتی ہی، پہلے وہ معاف کریسے، ول توں جنت دا حقدار بݨسی، نہ تاں حالی جنت دے ٻاہر رہے۔ بے شک۔ ہک تیلی دی کیا حیثیت ہے؟ ہاں جی۔ قرآن پاک ہے نا، فمن یعمل مثقال ذرۃ شرا یرہ، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ۔ فرمایا، تساں جیڑھی چھوٹی توں چھوٹی نیکی کریندو نا، اللہ تعالیٰ تہاکوں ہوندا ہی اجر عطا فرمائے۔ سبحان اللہ۔ فرمایا، ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ، چھوٹے توں چھوٹا جیڑھا گناہ کریندو نا، جیڑھا تہاݙی نظر ہے کوئی شے ہی نہ ہوسے، اللہ تعالیٰ دی بارگاہ وچ تساں کوئی ݙیکھ سو تے۔ تے اوہے چیز ہے۔ چھوٹی تیلی، آپاں ایکوں کیا سمجھدوں؟ بھوں کوں کیا سمجھدوں؟ ایویں ویندے پئے ہوندوں، رستے اچ کجھ پئی ہوندی ہے، چا گھنوں۔ یا کہیں دا باغ لو گزرے ہوندے، چلو بابا، اتوں نہ پتو، تلوں چا گھنوں۔ فرمایا، اتے آلا ہوئے، تلے آلا ہوئے، مالک تاں اوندا ہکو ہی ہے۔ تو انہیں چیزیں دا خیال کرنا چاہیدا ہے۔ ایک بندہ ایویں گزریا کݨک دو، تو اتھوں جیڑھا گزریا، او تے ہک سٹا چاتس، اور سٹا چا تے اوکوں رگڑیس ہتھ نال، ول اوندے داݨے نکتے۔ ول خیال آیوس، یار، اے تاں اوندی مالک دی اجازت دے بغیر چاتے۔ تھی سڳدے ہیں سٹے دی وجہ توں کل میرے پچھ گچھ تھیوے تے میں پکڑیج ونڄاں۔ او بندہ سی، او سٹا چاتوس، داݨے اوندے چاتونس، ونڄ کے اتھی رکھ آیا۔ فوت تھی ڳیا۔ فوت تھیوݨ دے بعد اوکوں کہیں خواب ݙٹھا۔ پچھا، ما فعل اللہ بک، حال سݨا، اللہ تعالیٰ نے تیرے نال کیا معاملہ فرمایا؟ فرمایا، اللہ تعالیٰ نے بخشش تاں فرمائی ہے، لیکن والی پکڑ فرما گھدی ہے۔ پچھا، کیوں؟ فرمایا، میں سٹا چاتا ہم، اور او داݨے سٹا واپس رکھ آیا ہم، لیکن جیں جا تے اوکوں چھلیا ہم، صاف کیتا ہم، رگڑیا ہم، او جیڑھا بھوں تلے ڈھے پیا ہا نا، اللہ تعالیٰ ہوں بھوں دی وجہ توں میکوں پکڑ فرما گھدی ہے۔ اللہ اکبر۔ بے شک۔ ٹھیک ہے بھئی، سٹا ہی رکھ آئی، داݨا ہی رکھ آئی، بھوں تاں ہوندا ہا نا، ایں بھوں دا حساب ہے۔ ہݨ کتنا یعنی احتیاط ہے۔ فیغفر لمن یشاء ویعذب من یشاء۔ جیں کوں چاہے بخش ݙیوے، جیں کوں چاہے پکڑ فرما گھنے۔ بخشݨ تے آوے تو ہک بندہ 99 قتل کیتی ودا، 99 قتل کیتی ودا تے ولا ونڄ پڳا ہک راہب دے، عیسائی عالم دے۔ آکھے، اتنے قتل کیتی ودا، تے ہݨ میکوں ݙسو جو میری معافی ہے؟ آکھے، واہ سئیں واہ، 99 قتل کیتی ودی اور اڄاں آکھی بخشیساں۔ ول ہوں آکھے، چلو بخشیجݨا تاں نہیں، پر تیرا ہی تختہ چائی ونڄاں۔ ہوں او 100 کر چھوڑے ول۔ 100 پورے تھی ڳئے۔ ول انہاں کیتے ونڄے پیا، ہک بندے نے پچھیا، یار میں 100 بندے دا قاتل ہاں، تے کیا اللہ تعالیٰ میکوں بخشیسے؟ اوں آکھے، لا تقنطوا من رحمۃ اللہ، تو اللہ تعالیٰ دی رحمت توں نا امید نہ تھی۔ ایں کرے ونڄ پیا، اڳوں ہک وستی ہے، اتھی اللہ دے ولی رہندے۔ او اللہ دے ولی والے پاسے ویسیں نا، او تیرے واسطے دعا منگسن، اللہ تعالیٰ نوں بخشش دی دعا کریسن، تیکوں توبہ استغفار کریسن، اللہ تعالیٰ تیکوں معاف فرما ݙیسن۔ سبحان اللہ۔ او سئیں اوں پاسے ونڄے پیا تے رستے اچ نا اللہ پاک نے حکم ݙتا، اے ملک الموت، ہیندی روح جیڑھی تھی رستے اچ قبض کر ݙے۔ ہݨ اوں بندے دی روح رستے اچ قبض تھی ڳئی ہے، ادھ اچ قبض تھی ڳئی ہے۔ جتھوں روانہ تھئے قتل کر تے، اتھوں تے جتھاں ولی ہن، ہوں رستے دے ادھ اچ، مثال دے طور تے 2 میل دا سفر ہا، 1 میل اڄݨ سفر طے کیتے، اللہ پاک نے ارشاد فرمایا، اے فرشتے، ایندی روح قبض کر گھنو۔ ہݨ اوندی روح تھی قبض تھی ڳئی۔ ہݨ جنت والے فرشتے آ ڳئے، دوزخ والے فرشتے آ ڳئے۔ جنت والے فرشتے آکھدن جو بھئی اساں ایکوں جنت تے گھن تے ویسوں۔ دوزخ والے فرشتے آکھدن اساں ایکوں دوزخ تے گھن تے ویسوں، 100 دا قاتل ہے۔ جنت والے آکھن جو بھئی ایکوں جنت تے بھیجیسوں، ہک تاں ولی دی وستی والے پاسے ویندا پیا، ݙوجھا توبہ دی نیت نال ویندا پیا۔ تو اے کشمکش دا اے عالم چلدا پیا ہوئے، اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اے فرشتو، ایکوں چھوڑ ݙیو، میں اپݨی رحمت دے صدقے ایکوں معاف فرما۔ سبحان اللہ۔ اے میرے ولییں دی طرف ویندا پیا ہا، میرے نیک لوگیں دی طرف ویندا پیا ہا، میں اپݨے ہن نیک ولییں دی صحبت دی وجہ توں، کیونکہ انہیں دے قدمیں اچ حاضر تھیندا پیا ہا، توبہ دی نیت لیندے ویندا پیا ہا، بس میں اپݨے ولییں دے صدقے ہیندے گناہ معاف فرما تے ایکوں جنت عطا فرما۔ سبحان اللہ۔ تو پکڑݨ چاہے تے ذرے ذرے گناہ نوں پکڑ گھندے، جو بخشݨ چاہے بغیر نیکی دے ہی بخش ݙیندے۔ سبحان اللہ۔ مالک جو تھیا۔ ہک حدیث پاک دا مفہوم ہے، قیامت دا ݙینہہ لڳا پیا ہوسے، نفسا نفسی دا عالم ہوسے، ہک بندے دا حساب تھیسے، اوندے 99 نیکیاں پوریاں ہوسن تے ہک نیکی کھٹ ویسے۔ یعنی جنت وچ ونڄݨ واسطے ہݨ ہک صرف نیکی رہ ویسے، جو اگر اوہا مل ونڄے کہیں نوں تے اے بندہ جنت وچ داخل تھی ویسے۔ سبحان اللہ۔ جو اگر اوہا نہیں ملدی تے اے بندہ ہݨ بھاہ سڑسے۔ اللہ اکبر۔ جیں ٹائم ہوں ݙٹھا نا اے حالات، جو بھئی ہک نیکی ہے، ول ڳیا اپݨے ماء ݙے، اماں مہربانی کر، میکوں ہک نیکی عطا فرما۔ دنیا اچ میں نال وݙی مہربانی کریندی ہئیں، دھپ اچ ویندا ہم، پیر سڑدن، جلدی چا گھندی ہئیں۔ روندا ہم تے جلدی جلدی کھیر ݙے ݙیندی ہئیں۔ تیکوں ایہو پتہ ہا جو فلاݨے ٹائم سیریلیک کھمسے، فلاݨے ٹائم فلانی شے کھمسے۔ تے توں میکوں بچیندی ہئیں بھئی کہیں قسم دی کوئی تکلیف نہ تھیوے، رووے نہ۔ تے اڄ ہݨ میݙے اتے وقت آ ڳئی اوکھا، جو اگر ہک نیکی ݙے ݙیویں تے میں جنت وچ ویساں۔ سبحان اللہ۔ جو اگر نہ ݙیسیں تے جہنم وچ ویساں۔ اللہ اکبر۔ ہوں دی ماء آکھسے پتر، اڄ میں نیکی نہیں ݙے سڳدی، میکوں اپݨی فکر ہے۔ نیکی جو تیکوں ݙے ݙیواں تاں اوہا میݙی کھٹ ونڄے تاں میں کیݙے ویساں؟ لہذا میں تیکوں نیکی نہ ݙیساں۔ ول او اپݨے والد ݙے ویسے جو ابا مہربانی کر میکوں نیکی ݙے، والد ہی کونا ݙیسے۔ ول دوستیں ݙے ویسے، یار آپاں کٹھے رہ ڳیوں، فلانی جاہ تے کٹھے ڄلے ہاسے، فلانی جاہ تے تساں دے پیسے کونا، میں تہاݙے اتے خرچ کر ݙتے ہن، میں ایویں رستے اچ ویندا ہم، ٹرالے تے ویندا ہم، تہاکوں کٹھے چئی ڄلدا ہم فری۔ اڄ یار میݙے نیکیاں گھٹ ڳئن، مہربانی کرو کوئی ہک ݙے ݙیو۔ او آکھسن یار معذرت، اڄ اساکوں اپݨی فکر ہے، تیکوں تاں ٹھیک ہے ݙے ݙیوں، اساݙی کھٹ پوے تے اساں کیویں کریسوں؟ دوست ہی کونا ݙیسے۔ ول رشتے داریں ݙے ویسے، رشتے دار ہی کونا ݙیسے، ہمسائے ݙے ویسے، ہمسائے ہی کونا ݙیسے۔ حتیٰ کہ پھر پھر گھم گھم ول آسے۔ اللہ تعالیٰ سارا منظر ڄاݨدے، سارا منظر ݙیکھدا پئے۔ اللہ تعالیٰ کوں پتہ ہے جو نیکی ہی کوں کہیں نہیں ݙیوݨی۔ ایویں ویندا ویندا اللہ تعالیٰ ہوں بندے دی ہک ٻئے ایجھے بندے نال ملاقات کرا ݙیسے کہ جیں تے صرف ہوسی ہک ݙے، صرف ہک۔ او آکھسے بھئی کیݙے ویندا پئیں؟ آکھسے یار 99 نیکیاں، ہک کھٹدی ہے۔ تے اللہ تعالیٰ فرمائے، اوہا گھن آسی تے بخشیساں، نہ تاں عذاب تیرے واسطے پکا ہے۔ او بندہ سوچیسے کہ یار تیݙی تاں ہک کھٹدی ہے، تے تیݙے واسطے ایہو حکم ہے، توں جہنم وچ ویسیں، تے میݙیاں تاں 99 کھٹدی ہے، میں نال کیا تھیوݨا ہے؟ چل یار، ایں کریں تو بس ایہا ہک نیکی توں گھدی ونڄ، اللہ تعالیٰ تیکوں بخش ݙیوے تے میݙا ہی مٹھا ویسے۔ او بندہ ہک نیکی جیڑھا اوکوں ملسے، خوش خوش پھولے نہ سممسے، اللہ تعالیٰ دی بارگاہ حاضر تھی ویسے۔ اے مالک مولا، میں نیکی گھن آیا، مہربانی کر میکوں جنت عطا فرما۔ اللہ تعالیٰ ارشاد فرمیسے، اڄ دا نفسا نفسی دا عالم، ہر کہیں کوں اپݨی فکر ہے، کوئی کہیں دے بارے اڄ سوچ ہی نہیں سڳدا۔ اڄ تیکوں کہیں نیکی ݙتی ہے؟ جئیں ٹائم او عرض کریسے، اے مالک مولا، فلانا بندہ ہوں ہک نیکی میکوں ݙے ݙتی ہے۔ فرمایا، اچھا، او وݙا تاں بندہ وݙا رحم دل ہے، ہوں تاں تیݙے اتے رحم کیتے، ہوں تاں تیݙے اتے وݙی مہربانی کیتی ہے، تیکوں جنت دا حقدار بݨا ݙتے، ہوں تیݙے اتے رحم کیتے، میں ہوندے اتے رحم کریندا پیاں، ݙوہیں کٹھے جنت وچ۔ سبحان اللہ۔ فیغفر لمن یشاء ویعذب من یشاء۔ سبحان اللہ۔ جئیں کوں چاہے بخش ݙیوے، جئیں کوں چاہے سزا ݙیوے۔ ہݨ پکڑݨ تے آئے تے ہک نیکی کھٹدی پئی ہے تے پکڑ فرما گھدی ہے، پوری کر۔ بخشݨ تے آئے تے نیکی ہے ہی کوئی تے والی بخش ݙتے۔ سبحان اللہ۔ قادر جو تھیا، کریم جو تھیا۔ تو ہیں طرح تے اساکوں نیکی دا موقع ملے تے نیکی کرݨی چاہیے۔ گناہ نوں بندہ اپݨے آپ کوں بچاوے، گناہ توں بچݨا چاہیدا ہے۔ ہیں طرح تساں اے واقعات سݨدے ٻیٹھو، واقعات دل کوں لڳدے، تعجب والی ڳالھ لڳدی ہے۔ ول شرمایا نہ، ول اچی آواز سبحان اللہ آکھیا کرو۔ کیوں تھی سڳدا ہے ایہو ہی سبحان اللہ دے صدقے اللہ تبارک و تعالیٰ بخش فرمائے۔ ہک نیکی کھٹدی ہے نا، تھی سڳدا ہے ایہو سبحان اللہ دے صدقے اوہ نیکی پوری تھی ونڄے، اپݨے 99 پورے ہوئے۔ ہی ایہا ہک سبحان اللہ دی وجہ توں پوری اگر تھی ونڄے تو وت سودا سستا ہے۔ مہانگا تاں کوئی نہیں رہندے۔ ہاں، ول او بعض اوقات ایں ہوندے جو بندے کوں واقعات نال سمجھ آندی، والی سر ہلیندے۔ سر ہلاوݨ نال کیا تھیندے؟ بندہ زبان ہلاوے، زبان ہلاوے تاکہ کوئی نیکی ملے نا۔ سبحان اللہ۔ اچھا، ہݨ ہک دفعہ آکھو اے ٻئے پاسے آلے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، ہݨ او ٻئے پرلے پاسے آلے۔ سبحان اللہ۔ اچھا، ہݨ تساں آکھو ہاں۔ سبحان اللہ۔ اچھا، ہݨ سارے رل تے آکھو ہاں۔ سبحان اللہ۔ رمضان شریف ہے۔ سبحان اللہ۔ رمضان شریف وچ ہک دفعہ سبحان اللہ آکھو، 1000 دفعہ سبحان اللہ آکھݨ دا ثواب۔ سبحان اللہ۔ تو ݙیکھو، اللہ پاک مہربان جو ہے۔ ہک حدیث پاک وچ آندے، اللہ تبارک و تعالیٰ ݙو بندے کوں سݙیسے، آؤ تے حساب ݙیو۔ ݙو بندے ہݨ آمسن حساب واسطے، حدیث پاک دا مفہوم ہے۔ اللہ تعالیٰ ارشاد فرمیسے، ہاں بندہ، توں جہنم وچ ونڄ، توں جہنم وچ ونڄ، دوزخ وچ ونڄ۔ او بندہ ہے کہ بس بھڄ پوسے، پچھے تے نہ ݙیکھسے، بھڳا ویندا ہوسے، بھڳا ویندا ہوسے، بھڳا ویندا ہوسے۔ اللہ تعالیٰ ݙوجھے بندے کوں ݙیسے۔ اللہ تعالیٰ فرمیسے، ہاں، تیکوں جو میں آکھدا نماز پڑھی کر، قرآن پڑھیا کر، ذکر کیتا کر، چنڳے کم کیتا کر، کیوں نہ کریندا ہیں؟ چل توں اوندے پچھوں جہنم وچ ونڄ۔ اے پچھوں بھڄسے۔ ول ہیندی کیا عادت ہوسے، اے تھوڑا جیہا اڳی تے ولا پچھے تے ݙیکھسے۔ تھوڑا اڳی تے ویسے، ولا پچھے تے ݙیکھسے۔ اللہ تبارک و تعالیٰ فرشتیاں کوں فرمیسے، انہیں ݙوہیں بندے کوں سݙ لو۔ ݙوہیں بندے اللہ تعالیٰ دی بارگاہ حاضر تھیسن۔ اللہ تعالیٰ پہلے نوں پچھسے، او جیڑھا بھڳا ویندا ہا، رکدا ہی نہ ہا۔ اللہ تعالیٰ فرمیسے، ہاں، میں تیکوں حکم ݙتے جہنم وچ ونڄ، تیکوں ݙر نہیں لڳدا جہنم توں، بھڳا ڳی تھڄو؟ عرض کریسے، اے مالک مولا، دنیا اچ تیݙا کوئی آکھیا نہ منیا۔ دنیا اچ توں آکھدا رہ ڳئیں فلانا نیک کم کرو، فلانا کم کرو، تیݙا حکم منیندا سے۔ میں آکھم چلو اڄ اللہ تعالیٰ حکم ݙیندا تے اڄ تمام کی۔ متاں اڄ کرم کر ݙیوے۔ متاں اڄ کرم کر ݙیوے۔ فرمایا ہی وار اسی بھڳا ڳیا۔ فرمایا چلو ہے دیکھا۔ ݙوجھے نوں پچھیا، ہاں توں کیوں اڳی تے ویندا ہیں، ولا پچھے تے ݙیکھدا ہیں، اڳی تے ویندا ہیں، ولا پچھے تے ݙیکھدا ہیں؟ عرض کیتی، اے مالک مولا، میں سݨی کھڑا ہاں کہ لا تقنطوا من رحمۃ اللہ، اللہ تعالیٰ دی رحمت نا امید نہ تھیوو۔ سوہݨا، تیݙا حکم امدا ہا جو ونڄ، پر ویندا ہم، پر تیݙی رحمت یاد امدی، متاں سݙ گھنے۔ ولا پچھے تے ݙیکھدا، متاں سݙ گھنے۔ تو اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمائے، چلو ٹھیک ہے، ݙوہیں میری رحمت کوں سمجھ گھدے وے، بس میری رحمت دے صدقے ݙوہیں جنت۔ ماشاءاللہ، اے صفے دا انتظام کیتے۔ انشاءاللہ۔ اے ساری امداد ݙتی ہے سئیں۔ سئیں، او میں آکھدا پیا نا۔ ہݨ فائدہ آپاں کوں تھیا نا۔ جی ہاں۔ ہݨ جݙوں تک اے صفہ وچھا پیا رہسے، جݙوں تک نمازی اتھائیں نماز پڑھسن پئے، آپاں بھاویں جتھائیں ودے ہو، آپاں ثواب ملݨا ہے۔ سبحان اللہ۔ ایہے نیکیاں ہوندیاں۔ ہݨ اساں بیان کریندے ٻیٹھوں، تساں سݨدے ٻیٹھو، کوئی بندہ وی کہیں ڳالھ اتے عمل کر گھدو، اساں بھاویں جتھائیں ہوسوں، تساں نیکی کریسو، اللہ تعالیٰ تہاکوں ثواب عطا فرمیسے، میکوں وی ثواب عطا فرمیسے۔ تو ہیں طرح تے جیویں ہݨ ماشاءاللہ صفاں تھی ڳیا، فوم تھی ڳیا، ایویں آرام آرام تے رل مل تے مسجد دے جیڑھے ٻئے کم ہن، او ایویں کریندے ویسوں اساں۔ ہݨ ٻاہر حالی ماشاءاللہ کوئی داݨے تے ہی رکھے۔ ایں نال ہݨ اکبر بھئی ݙسلیندے پئے ہن جو اپݨا ٹوٹیاں دا کم ہی کریسوں۔ جی، سبحان اللہ۔ ݙیکھو ہاں۔ کلھا بندہ ٹھیک ہے، اللہ پاک طاقت ݙے کرے، لیکن اگر کلھا نہیں کر سڳدا، طاقت کونی، تو ول بندہ کٹھے رل مل تے کر سڳدے نا۔ تے رل مل تے کرݨ دی برکت اے ہے جو او کم جلدی تھیوے۔ ہیں واسطے مسجد دا کم ہووے، کوئی کم ہووے، رل مل تے کیتا کرو۔ تو انشاءاللہ ایندے برکتاں تساں آپ ݙیکھسو۔ ٹائم بھی نکل گیا۔ تو ایں طرح، اچھا، اے ہک مسئلہ میکوں یاد آ ڳئے، اے فوم ہے نا صفے دے تلوں۔ ہاں جی۔ اے ہݨ تلوں نرم جا تھی ڳئی ہے۔ جی۔ سجدے دا مسئلہ اے ہے جو سجدہ جݙݨ کریسو نا، تھوڑا متھا دبا کے رکھݨا پوسے۔ جی۔ سجدے واسطے حکم ہے جو بھئی زمین دی جیڑھی سختی ہے، او متھے کوں لڳے۔ ہݨ چونکہ فوم آ ڳئے، لہذا زور کجھ لاوݨا پوسے تاکہ زمین دی سختی اپݨے متھے کوں محسوس تھیوے۔ ایں نہ جو بس ایویں سر وی رکھݨا ہے، ولا چا گھنݨا ہے، ایں سجدہ نہ تھیسے۔ اگر سجدہ نہ تھیا تو نماز نہ تھیسے۔ سہولتاں ہی ہوون پیا، لیکن سہولتیں دے نال جیڑھے مسائل ہن، انہیں تے عمل ہی ہووے۔ تو انشاءاللہ ایویں ول برکتاں تھیسن، فائدے ہی فائدے تھیسن۔ ایویں رل مل اگر تعاون کریندے رہسوں، اور او ٻاہر جیڑھا صحن ہے، انشاءاللہ ہک ݙینہہ وہی پکا بݨ ویسے۔ اے ٹوٹیاں، اے وی لڳ ویسن، ٹوٹیاں دے اتوں جیڑھی جا ہے، گرمی اچ بلا تپی پئی ہوندی ہے، بندہ اسی ٻہہ تے وضو ہی نہیں کر سڳدا۔ تو انشاءاللہ جیڑھا او تھی ڳیا، رل مل تے اتھے چھاں دا نظام تھی ویسے۔ تو ہر بندہ ایہو سوچے کہ بھئی میری آخرت بݨدی پئی ہے۔ اللہ تعالیٰ تھی سڳدے ہیں نیکی دے صدقے بخشش فرما ݙیوے۔ کوئی وضو کریندا پئے، کوئی اتوں پاݨی پیندا پئے، تے اللہ تبارک و تعالیٰ اوندے صدقے بخشش فرما ݙیوے۔ پہلے پہلے میں ہک روایت حدیث بیان کیتو، ہک عورت نے پیاسے کتے کوں پاݨی پلائے۔ اللہ تعالیٰ نے ہوں عورت دی بخشش فرما ݙتی ہے۔ سبحان اللہ۔ تو کتا ہوں کوں اگر پاݨی بندہ پلاوے تے اللہ تعالیٰ اوندی بخشش فرما ݙیوے، تے جیڑھا انسان دے واسطے پاݨی مہیا کرے، سبحان اللہ۔ انسان واسطے پاݨی دا صحیح انتظام کرے، پاݨی پیوے، او پاݨی اتھوں ول وضو کرے، ول اسی چھاں ہووے، اوکوں تکلیف نہ تھیوے، ول او آ تے اندر آ تے نماز پڑھے، ول ہوندے نیکے نال اللہ تعالیٰ ول ہوں جیڑھا بندہ اے انتظام کریندا پئے، رل مل تے نیکی تعاون کریندا پئے، اللہ تعالیٰ ول ہوں کتنا اجر و ثواب عطا۔ سبحان اللہ۔ جیں کوں جتنی توفیق تھیوے بندہ کرے۔ اور رل مل تے کرݨ نال ماشاءاللہ جلدی کم تھی ویندے۔ تاجدار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے صحابہ، کیا تساں ڄاݨدو تساں چوں غریب کون؟ عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ ݙساؤ۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ پہلے تساں ݙساؤ۔ انہیں عرض کیتی سی، غریب او ہے جیں ݙے پیسے نہ ہوون، مال دولت نہ ہووے، جائیداد نہ ہووے۔ آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میری امت دا غریب بندہ او ہے جیڑھا قیامت دے ݙینہہ نمازاں ہی گھن تے امسے، روزے ہی گھن تے امسے، زکوٰۃ ہی گھن تے امسے، یعنی نماز ہی پڑھدا رہ ڳئے دنیا اچ، زکوٰۃ ہی ادا کریندا رہ ڳئے، قرآن دی تلاوت ہی کریندا رہ ڳئے، روزے ہی رکھیندا رہ ڳئے، مگر دنیا دے وچ لوکیں کوں ڳالھیں ݙیندا رہ ڳئے، تہمتاں ہی لیندا رہ ڳئے، کہیں دا مال ناحق اے کھاندا ہی رہ ڳئے، خون ہی وہیندا رہ ڳئے، کہیں کوں ماریس، دھمکیس۔ تو فرمایا، کل قیامت والے ݙینہہ اے جیں کوں ڳالھیں ݙتے نس، مندے ݙتے نس، کہیں دا مال ناحق چاتس، کہیں دا خون وہیس، کہیں کوں قتل کیتس، کہیں دے اتے الزام تراشا لاتے نس۔ فرمایا، قیامت والے ݙینہہ اوہے بندے آ ویسن۔ اے مالک مولا، اے بندہ ساݙے نال ایویں ایویں ہا۔ اللہ تعالیٰ ارشاد فرمیسے، اچھا، اے تہاݙے نال ایویں کیتس؟ او عرض کریسن، اے مالک مولا، جی ایویں۔ اللہ تعالیٰ ارشاد فرمیسے، اچھا، ہݨ ایں کرو، اے جیڑھے ہوں بندے دے نیکیاں ہن نا، اے تساں گھن گھنو۔ اللہ اکبر۔ اوندے نمازاں، اوندے روزے، اوندے حج، اوندے زکوٰۃ، سارے گھن تے انہیں کوں ݙے ݙتا ویسے، جیں کوں مندے ݙتے ہوندے، جیں کوں ڳالھیاں ݙتیاں ہوندے۔ ولا ای اگر کہیں دے رہندے ہوسن کوئی چیزاں، بندے مثال کوئی تاں قرضہ توں ادا کر ݙتا، نماز نال، روزے نال، حج نال، زکوٰۃ، ولا ای اگر کجھ بندے رہندے ہوسن، اور اللہ پاک ہنے بندے دے گناہ اوندے سر دے اتے سٹ ݙیسے۔ اللہ اکبر۔ ول او گناہیں دے نال اللہ تعالیٰ اوکوں جہنم وچ سٹ ݙیسے۔ اللہ اکبر۔ فرمایا، میری امت دا غریب ترین بندہ او ہوسے کہ جیڑھا نیکیاں گھن تے امسے، لیکن قیامت والے ݙینہہ ہوندے نیکیاں مظلومیں کوں ݙے ݙتیاں ویسن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تو ہݨ بندہ نماز ہی پڑھے، روزہ ہی رکھے، حج ہی کرے، زکوٰۃ ہی ݙے اور مسلمانیں کوں تکلیفاں ݙے، فرمایا، او فائدہ کیا؟ صبر کرے۔ حج مقبول دی نشانی اے ہے کہ انسان جݙوں ول تے آوے تو نیک بݨ ونڄے۔ ایں نہ ونڄے جا کھتوی بݨ ونڄے تو لوگ آکھن، پتہ نہیں دی گواہی نہیں گھنݨی۔ کراچی والا حاجی ہے۔ اے جا نہ ہووے۔ اے جا بݨ تے آوے تو لوگ آکھن کہ یار حاجی صاحب دی زیارت ہی کرو تو دعا ہی کرواؤ۔ اے جا۔ اوئے خود چور ہوا سی، اور وہ کیا گھنسے دعا؟ جی ہاں۔ اور گھنسے کوئی؟ کون گھنسے؟ میں ہی والا کراچی والا حاجی نہ ہووے۔ ایسی بولا جی۔ بہرحال، اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان کوں چنڳے کم کرݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ بعض اوقات اے وی یاد رکھو، رمضان شریف دا مہینہ نا شیطان قید ہے۔ ٹھیک ہے۔ ہݨ ماشاءاللہ نماز تے دل لڳدے، قرآن پاک پڑھݨ تے دل لڳدے، تسبیح پڑھݨ تے دل لڳدے، یعنی کوئی تنگی نہیں تھیندی، کوئی پریشانی نہیں تھیندی۔ نماز پڑھدے کھڑو سکون لڳا پئے۔ نماز کوں رمضان شریف دے علاوہ ہک شیطان ہے، اوندا ناں ہے خنزب۔ او دل وچ آوے تے دل وچ آ وسوسے پیندے۔ اللہ اکبر۔ جلدی کر، گاہک آیا کھڑا ہوسی۔ بھل ڳئی توں نماز ہے۔ کیا کریسی نماز پڑھ تے؟ ٹائم ضائع کیتی ویندی۔ ونڄ ٻال روندے پئے ہوسن، مہمان آئے پئے نی۔ جلدی ونڄ، جلدی ونڄ، فلانا بندہ سݙیندا پئے۔ او ایویں وسوسے پاتی رہندے۔ لیکن آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا، ایہو وسوسے پیندا ہوئے، تساں اخلاص نال نماز پڑھدے ہو۔ چور ہمیشہ چوری اتھی کرݨ آندے جتھاں مال ہوندے۔ بے شک۔ سبحان اللہ۔ تے شیطان ہی اٹھی ڈاکا مارݨ آندے جتھاں ایمان ہووے۔ سبحان اللہ۔ تو فرمایا، ایہو جتنا ڈاکے دی کوشش کرے، تساں اپݨی حفاظت ہی کرو تے نماز ہی صحیح طرح تے پڑھدے رہو۔ سبحان اللہ۔ تے ہݨ ݙیکھو، ماشاءاللہ، نماز پڑھ کوں سکون لڳا پیا ہوندے، تراویح پڑھدے پئے ہوندے، قرآن پڑھدے پئے ہوندے۔ ول وی کجھ بندے دے اتے اثرات ہوندے، نماز نہیں پڑھدے، قرآن نہیں پڑھدے۔ ول بندے سوال کریندے، استاد جی، کیا ڳالھ ہے سئیں؟ شیطان قید اچ، بندے ولا ای گانے سݨدے پئے۔ شیطان قید اچ، ول وی بندے فلمیں ݙیکھدے پئے، بندے ڈرامے ݙیکھدے پئے۔ شیطان قید اچ، ول وی ماء پیو کوں ستیندے پئے، ول وی ظلم کریندے پئے۔ تو ایندی کیا وجہ ہے؟ فرمایا، ایندی وجہ اے ہے کہ شیطان قید اچ، شیطان قید اچ، لیکن 11 مہینے انسان دے اتے او حاوی رہ ڳئے۔ ہݨ ٹھیک ہے، او بندہ آپ قید اچ آ ڳئے، لیکن اوندے اثرات انسان دے جسم اچ ودے تھے، جیں دی وجہ نال ہݨ گناہ ول وی او کریندا ہوندے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہݨ مثال دے طور تے بیٹری ہے، ایکوں آپاں ساری رات چارجنگ لا چھوڑو، ساری رات چارج تھیوے پئی، چارج تھیوے پئی، سویرے ݙیکھسو فل ہوسے۔ بے شک۔ ہݨ توݨی آپاں چارجر گھٹ کے کوئی چارج نہ ہی کروں نا، او سارا ݙینہہ چلسے۔ کیا مطلب؟ کہ 11 مہینے شیطان چارجنگ کریندا رہ ڳئے۔ ہݨ ایہو جیڑھا مہینہ ہے، اوندی چارجنگ جیڑھے کیتے چلدی پئی۔ اللہ اکبر۔ تو اللہ تعالیٰ پاک کوں شیطان دے انہیں وارے توں بچݨ دی توفیق عطا فرماوے، نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے، تراویح پڑھݨ دی توفیق عطا فرماوے، مزید مسجد نال ایویں تعاون کرݨ دی توفیق عطا فرماوے۔ اڄݨ وی جیڑھے دوست احباب اپݨا عشر زکوٰۃ ادا نہ نے فرمائی تے اڳیں تعاون کرو، انشاءاللہ عز و جل اللہ تعالیٰ ایندا ہی تہاکوں اجر و ثواب عطا فرمیسے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ جئیں بھئی سنتاں ادا نہیں کیتیاں، او سنتاں ادا فرماوے۔